ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. ئەمدىكى ماۋزۇ مۇنداق. بۈگۈن چىسلاق 2019-يىل 12-ئاينىڭ 19-كۈنى. ھەپتىگە پەيشەنبە. ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتى تىبەت قانۇن لايىھەسى ماقۇللىدى. جۇڭگو ئەمەلدار دالاي لامانىڭ ۋارىس بەلگىلىشىگە ئارىلىشىدىغان بولسا، ئېمبارگو يۈرگۈزىمىز ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 19-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. مەن تۈنۈگۈن سۆزلىگەن لېكسىيەم نېمە دېدىم؟ كەينى-كەينىدىن. تىبەت، شياڭگاڭ، تەيۋەن، ئۇيغۇر، ئۇيغۇرىستان، شىنجاڭ. مانا ھازىر شۇنىڭ كەينىدىنلا، مانا 12-ئاينىڭ 3-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسىنى يۇقىرى ئاۋاز بىلەن ماقۇللىدى. ئەمدىلىكتە بۈگۈن 19-كۈنى ياكى تۈنۈگۈن 18-كۈنى ئەمدى تىبەت توغرىسىدا. نېمە؟ تىبەت قانۇن لايىھەسى ماقۇللىدى. ئارقا-ئارقىدىن، كەينى-كەينىدىن ئۈزۈلمەي كېلىۋاتىدۇ دېگەن گەپ. بۇ دېمەك، ھازىر ئامېرىكىنىڭ تاشقى سىياسىتىدىكى ئىنتايىن زور ئۆزگىرىش، شىددەت بىلەن ئىلگىرىلەش سىياسىتى. مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتى ھەپتىنىڭ 3-كۈنى، 12-ئاينىڭ 18-كۈنى، 2019-يىللىق تىبەت سىياسەت ۋە قوللاش قانۇن لايىھەسىنى قارشى ئاۋازسىز ماقۇللىدى. قانۇن لايىھەدە مۇنداق بەلگىلەندى. دالاي لامانىڭ ۋارىس قالدۇرۇشىغا ئارىلاشقان جۇڭگو ئەمەلدارلىرى ئېمبارگو قىلىنىدۇ. قانۇن لايىھەدە يەنە سەرگەردان تىبەتلەر قۇرۇپ چىققان تىبەتلەر مەمۇرىيەت مەركىزىنىڭ تىبەتلەرنىڭ قانۇنلۇق ۋەكىلى بولۇپ، پۈتۈن دۇنيادىكى تىبەتلەرگە ۋەكىللىك قىلىدىغان مەنزىرىسى ئېتىراپ قىلىندى. بۇ كاتتا گەپ. ئاخىرىدا سۆزلەيمىز. 2019-يىللىق تىبەت سىياسىتى ۋە قوللاش قانۇن لايىھەسى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ۋە مەمۇرىي دائىرىلەر جۇڭگو كومىتېتىنىڭ ئىككى نەپەر رەئىسى، ئاۋام پالاتا رەئىسى جېيمىس ماكگوۋېرن، يەنە بىر سېناتور ماركو روبىيو بۇ يىل 9-ئايدا ئايرىم-ئايرىم ھالدا ئىككى پالاتادا ئوتتۇرىغا قويغان قانۇن لايىھە ئىدى. قانۇن لايىھە ھەپتىنىڭ 3-كۈنى ئاۋام پالاتا تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتى مۇھاكىمە قىلغاندىن كېيىن قارشى ئاۋازسىز ماقۇللاندى. ئاۋام پالاتا تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ رەئىسى ئەليول ئېنجېل مۇھاكىمە قىلىش، گۇۋاھلىق بېرىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى. بېيجىڭ مۇنداق دەيدۇ، جۇڭگودا ئالاقىدار تەرەپلەر تىبەتنىڭ دىنىي دائىرىسىنى بەلگىلەيدۇ. بۇ ئېنىقكى، خەلقئارا دىنىي ئېتىقاد ئەركىنلىكىگە ۋە تىبەتلەرنىڭ ئەنئەنىسىگە خىلاپتۇر. ئەليول ئېنجېل مۇنداق دېدى، قانۇن لايىھە بېيجىڭغا مۇنداق ئۇچۇر تارقىتىدۇ. ئەگەر ئۇلار تىبەتنىڭ دىنىي ئېتىقاد ئەركىنلىكىگە ئارىلىشىدىغان بولسا، سۈرۈشتە قىلىنىدۇ. ئەليول ئېنجېل مۇنداق كۆرسەتتى، ئاۋام پالاتا تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ رەئىسى ئەليول ئېنجېل مۇنداق كۆرسەتتى. ئەگەر جۇڭگو ھۆكۈمىتى تىبەتلەرنىڭ دىنىي دائىرىسىنى تاللاپ ئېلىشىغا تىبەتلەرنىڭ ناھايىتى ئۇزۇن تارىخقا ئىگە مۇقەددەس ئەنئەنىسى بويىچە قارار قىلىشىغا يول قويمايدىغان بولسا، بۇ دىنىي ئېتىقاد ئەركىنلىكىنىڭ نېگىزلىك پىرىنسىپىنى دەپسەندە قىلغانلىق بولۇپ، كىشىنىڭ ئىشەنگۈسى كەلمەيدۇ. شۇڭا بىز بۇ قانۇن لايىھەنى ماقۇللاپ، ئېنىق ئۇچۇر تارقاتتۇق. ئەگەر جۇڭگو ئەمەلدارلىرى بۇنداق ئۇسۇل بىلەن تىبەتنىڭ دىنىي ئېتىقاد ئەركىنلىكىگە ئارىلىشىدىغان بولسا، بىز ئۇلارنى سۈرۈشتە قىلىمىز. قانۇن لايىھەدە يەنە ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ لىخاسادا كونسۇلخانا قۇرۇشى تەلەپ قىلىندى. بۇ كونسۇلخانا قۇرۇلۇشىدىن بۇرۇن ئامېرىكا ھۆكۈمىتى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئامېرىكىدا، بۇ كونسۇلخانا قۇرۇلۇشىدىن بۇرۇن ئامېرىكا ھۆكۈمىتى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئامېرىكىدا يېڭى كونسۇلخانا قۇرۇشىغا رۇخسەت قىلماسلىقى لازىم. شۇنداقلا ئوخشاشلا بىر ۋاقىتتا جۇڭگودا تۇرۇشلۇق باش ئەلچىخانىدا، ئامېرىكىنىڭ جۇڭگودا تۇرۇشلۇق باش ئەلچىخانىسىدا تىبەت گۇرۇپپىسى قۇرۇش، تىبەتنىڭ سىياسەت، ئىقتىساد ۋە جەمئىيەت تەرەققىياتىنى سۈرۈشتە قىلىش تەلەپ قىلىندى. دىققەت قىلىشقا ئەرزىيدىغان بىر تەرەپ شۇكى، بۇ قانۇن لايىھە 2018-يىلنىڭ ئاخىرىدا ئىمزالىنىپ، قانۇنغا ئايلانغان تىبەت باراۋەر سەيلە-ساياھەت قانۇنى، تىبەتنىڭ ئورۇن تەۋەلىك ئېنىقلىمىسى بۈيۈك تىبەت. 2018-يىل بۇ قانۇن لايىھە ماقۇللانغان، مەن سىزگە لېكسىيە دەپ سۆزلىگەن، لېكىن بۇنىڭدا تىبەتنىڭ ئورنى بۈيۈك تىبەت دەپ بەلگىلەندى دېگەن بىر جۈملە يوق ئىدى. دىققەت قىلىڭ، ۋەتەنداش، بۇ بەك، بەك سىزگە مۇناسىۋەتلىك، ماڭا مۇناسىۋەتلىك سەزگۈر مەسىلە ماۋۇ. دىققەت قىلىڭ، ۋەتەنداش. مەن ھازىر ئېغىزغا ئېلىشىم مۇمكىن بۇنى ئاخىرىدا. بۈيۈك تىبەت. بۈيۈك تىبەت نۆۋەتتە جۇڭگو ھۆكۈمىتى تەرىپىدىن ئايرىلغان مەمۇرىي رايون. تىبەت ئاپتونوم رايونىنى ئۆز ئىچىگە ئېلىپلا قالماي، يەنە تىبەت ئاپتونوم رايونىنىڭ سىرتىدا تىبەت ئاپتونوم ئوبلاستلىرى ۋە تىبەتلەر ئاپتونوم ناھىيەلىرىنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. لېكىن بىر ئىككى جۈملە قېلىپ قاپتۇ. ئۇنىڭدىن باشقا قانۇن لايىھەدە ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى تىبەت مەسىلىسىنى ئالاھىدە ماسلاشتۇرۇش خادىمىنىڭ رولىنى تەكىتلىگەن بولۇپ، باشقا ھۆكۈمەتلەر بىلەن بىرلىكتە كۆپ تەرەپلىمە تىرىشچانلىق كۆرسىتىپ، تىبەتنىڭ داھىيسى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ دىيالوگلىشىشنى قانات يايدۇرۇش تەلەپ قىلىندى. 2002-يىلى تىبەت سىياسەت قانۇن لايىھەسى تىلغا ئېلىنغان. جۇڭگو ھۆكۈمىتىنىڭ دىيالوگ قانات يايىش تەلەپ قىلىندى. 2002-يىلى تىبەت سىياسەت قانۇن لايىھەسى تىلغا ئېلىنغان. مۇشۇ يەردىلا توختاپ داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.